إلى السيد رئيس الوزراء محمد الشياع السوداني ووزيرة المالية السيدة طيف سامي، باسم إخوانكم من الخريجين العشرة الأوائل على الجامعات العراقية، ما ممكن بأي حال من الأحوال إنكار أنه حكومة السيد السوداني أكثر حكومة عملت على توظيف الشباب العراقيين والخريجين العراقيين، وهذا شيء جيد جدا. ولكن أيضا لابد من الإشارة إلى أنه شريحة مهمة جدا، شريحة فعالة جدا، تم إهمالها عمدا أو غير عمدا، أهملت هذه الشريحة، وهي شريحة العشرة الأوائل من الجامعات العراقية. باسمهم جميعا نداء إلى السيد السوداني وإلى السيدة طيف سامي الإسراع بإنجاز هذا الملف وتوظيفهم وزجهم بالمؤسسات الحكومية العراقية والاستفادة من خبراتهم وفرحوا عوائلهم. نداء باسمهم جميعا، فرحوهم مثل ما فرحتوا شرائح أخرى وخريجين آخرين يستاهلون كل الخير، لأنهم عراقيين ولأنهم شباب يريدون يخدمون هذا الوطن.